آخر ڈیر محترم علی قدر آغا اخلاق حسین شریعتی تا دعوت ورکوم سغوی راشی قومی جنڈی حوالے سر اخپلو خلاف اظہار وکی جناب آغا اخلاق حسین شریعتی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وبه نستعین وهو خیر ناصر ومعین اما بعد فاعوذ بالله من الشیطان الرجیم قالت زینب الکبری سلام الله علیها کیدک والله لا تمحو ذکرنا بر محمد و آل محمد صلوات طول خبر ان شلوش ولی مختصر جمعی الفاظ و کیسو جملی زا غوران سخبل حصہ و کیوشی لائے کی تحسین دے داغا قوم صد مرکز ایو آواز باندی ارجام اشولو و لبے کی اوئی لہ و زدائی ایم سا اندنن اندہ اجتماع ہم دغ ڈیسی تا و دغ نااہل حکومت تا کفی دے ماشاءاللہ و کوشش دیتا دا پکار دے چکام از کام که خدای دا پار دوی خپل جایم بندی حیا را ولی دا غا مسئلی دی موالا چور از ضربی دا حل کی چونکه رغل دی دا پار ای چونکه حاکیم ضرورات ویلی دے دو اڑونو منسی چکل جنگ و چگڑاوی هم ازمکی مسئلہ دے یا خونی مسئلہ دے یا بل مسئلہ دے نو سالیس مراد آغا دے څه دریام سړی د روشیا غو دوو منځ کې دغه مسله چې کی حال کی ته ډی سي څه د کومه خبره یا سیکرټري یا یو ذمه دار کسانو ته کوي څه د مسلې تاسې خپله حال کوي بیا تاسو ضرورت دی بیا تاسو ضرورت څه دی یو وارې بیا دې ته نصیحت کوو خوږې لهجې کې ورته کوو څه کسه بیدار شه د کومې کرسۍ نشې کې ته راغلی ای دی نصیحت زبا دو الفاظو که دتا کام سکومی ورمن زینب سلام الله علیها دی یزید دربار که اب نشهی اگه دی اقتدار نشه که رغل ملعون یزید دی وکڑلو اواج داغ دی چنن شپا دی را دی خوشلی شپا دی دا دغ ملعون دا واسل جهنم شپا دی دی یزید واسل جهنم شپا دی صدایا دی کرسه نشه که و سار غویگ نشوالو دالی مڈنے لور زینب کبرا سلام اللہ علیہا دربار کے شہمات سرا جرعات سرا داغ ملون سرو کے سر کے غوشہ والی دائی و تاویلا کیک کئی داگ وس السعیق و جہدا ناسبک چورا تکات استعمال ویشی استعمال کا چورا سائی کا ویشی وی کا سورا کوشش کواشی وی کا واللہ ورمن زینب یہی چا اللہ ذات نے مکسان دے ستی مو ذکر نشی ختم کوای ہار سورت کا دے سملوشی استعمال کا ازکا یو فرس شاعر یہی زینب یک بار به شام اومد شام را ویران کرد و رفت ورمن یور شام در آغلالا شام رنگ و شام نلاردالا نو داغا حکمران دا خویی سانه دی دختات مرد و سمندر داغا حسینی قام چنن ایک پلیت پارم بندی جمع شوی دی مودی دا سرب و سرب دا گزد که او التماس نه درخواست نو تکو دای مو حق دے او دا حق غختون کے دے فرسے کے بعد جملہ دے حق گرفتنیست حق با پزور خلی طولو نوال ایمو کشش داگا دے ایمو تلاش داگا دے چا مذکراتو سرا خیلی جی سرا کنی دا کام آغا جذبات آغا انکلبی سوشال ری آغا خپل حق اختلی دا پارا نور لیایا و سشتا و دایا تا یاد وسطا اول با داویو چا نیو خبر دا
تیسی تا ای چوتا رب نے اشاری دی چود تولی دی سیدہ مسلی ماہوتا حال کوا تر توایا مبد سروا داری کو کشیری تا دا شوش کوی چا دا دور افتان علاقہ دے غروم مانس کے گرفتار دے یاد وسطا کراچے پوری مدا روڈو نا بلوک کواشو شیر اسلام آباد خبر اما کوئی نن مو پرشان شویو ننی مو سرحدات چا پرے پوری ندی کراچے کیا مخلوق پسی دائشی لاہورو کیا پسی دائشی اسلام آبادو کیا پیخارو کیا و اخ قوم سر متعلق لرو سو مفتی جعفر رحمت اللہ علیہ دور وو چا کلک ڈکٹیٹر زیول حق دے شیاو حقوق غاشب کالا ٹولا اسلام آباد اخ سپینگیری ہوتا بلوک لرو مارا جذبہ مارا تکات ننا شیاو کشتا دے آغو صاحب دامی دا پارا نعرہ تکبیر دسی نارانا دری منزلو لاندے ناستی چا آغای تو دی تکبیر آواز اخ ظالم اخ ملعون تا ورسی گی چا آغا دی کم شپی خوب دے ہی تو تکبیر سارا حرام وگر زی گی نعرہ تکبیر نعرہ رسالت یزیدیت پورا طاقت سرا نعرہ حیدری پدر منو آغو صاحب خبر آوکا صدیقی عادت سرا پر چنور نوخا کرا چے پوری بپچی گو زبی لگا نورا خواگا کم دی کی عادت موجودہ کم کی عادت دے دے پر میں دی سرا دے کرا چے و دے پر چنور خبر آنے دے دی کی عادت سرا دی زی نوخا لندن پورے لندن نا امریکی پورے امریکی نا یورپ پورے سمرہ بارے اسم دی شکر الحمدللہ ہر جگہ کرمی وال موجود دی ہر جگہ بو سیرا وزو ہر جگہ بو احتجاج کہو نعرہ حیدری او دی سرا سرا مو اہل سنات رونا سکم دال درگلی دیا ہوئی تا خوش آمدید ویلکم یایو حکم سوشل میڈیا موندی مکسی آگوی تا دا خبر کو چونکی بگایا دا سفادا دے چا بار رویال باندی جنا تکفیری کسانو دے 2007 والا مسئلہ چڑا لکڑا چڑلی دے کی دای شی اے ما سوچ دای چا دی کیا ایڈی سی لوسوی چا دا گا تکفیری ٹولا اٹھلے جا اہل سنات رڈونو تا ایم چا دای توس خلاف گونڈا نا دے دا حکومات نای حقوق و غختالا دے دا شیر ابدغ دا پارا دے کہ مو سرا ایتا حق موجود وی الحمدللہ مشتہدین علماء دلرو ایوان خختا کہ غصبی وی اخکور کی متا المنجا جائز ندے روش زد سرا ویلوڑیام کہ آغا کم جوئے کی وی بگایا کم مولانا فساد والا خبر اکڑی دی مخی ماو تولی دی چو کم جوئے کی ایتا جماعت رنگ دے دا آغا کوم دا سرا اداری گی آغا جماعت جوڑا والی چور خرچاوی موی دا سرا کو خود تا دا فساد جملے ما استعمالاوا که دسیوی مخی ما دا تولی و چا سادی کی ایمو رنگ متم خانا دے او فساد گرا مولانا روشاگی متم خانی جوڑا والی کی بہتمو سوا داری گا او جار سیکیٹری او تحریک حسینی صدر تاہل تیماز کام چا داغا فساد گار مولا یو اور بیا غوڑی فساد چھوڑ کی سادیز مکین ایکم آواز وچات کردے دے چیتا دا موسا حاکوی زدہ سرہ ویلوڑیوم ہار سنی مظلوم سا ویلوڑیوم دادا علی پیغام دے چا ظالم دخمان شا ورور دویلی نوی مظلوم سا ودری گا اگا غیر ویلی نوی سنی مغرور آدے ای موسڑے آدے خوز ہار اخ تکفیری اخ فسد کرتے ہیں چا آغا واغ دا لوڑا لو چا دا تکفیر والا کرڑ دے استعمالا والو دی سیاسونی جگڑے والا انشاءاللہ دا غزینا دا امن پیغام دا محبت پیغام دا اتحاد پیغام وان دغ پیغام سرا
نور انتظامیہ آغا سچونا دماغونا زغیگونا اوباسی چکلشیا وسنی حقوق غوری تیخ پلو مانزو کی جنگئی الحمدللہ نن اویرنس دے نن بیدری دے دا قوم بیدار شوئے دے شیا بیدار سنی بیدار جوان بیدار شپنگیر بیدار علیم بیدار دے نن با مل کر تو نخبل حاک مغاڑو دست چخیل دا ملک دے چدق ملکی سبیل پسی گی یو اسلام آباد نہ اوشاد کرے یو کراچی نہ اوشاد کرے دا چو ملک شو دا جنگل دے دکی قانون نشتہ دے دی سرا سرا ز سیکرٹری جو بنے حسینیا صدر تیری کے حسینیا دائل دی موسا کا چزمکو سرا سرا اندخ سٹیج نا دے حقوق کو آواز اچھتا ان کے شہید مسلوم محمد نواز عرفانی کیسا اچھات کوئے وآخر دعوانا الحمدللہ رب العالمین. جزاک اللہ ماشاءاللہ.